Alors غادي نكملوا la suite ديال الدرس. عندنا activité numéro 4. Le tableau suivant représente les notes de quelques élèves en informatique, calculées en utilisant la fonction adéquate la moyenne des notes pour chaque étudiant. Comment peut-on représenter graphiquement les notes de ces élèves? On a une liste des notes pour quelques élèves. On a le nom, Sana, Fatem Zara, Ashraf, ainsi de suite. Note 1, note 2, ou on à la moyenne. هنا قالوا لنا غنستعملوا une fonction. Bien sûr, ce sera plus simple d'utiliser la fonction moyenne كنا هضرنا عليها في le cours la fois dernière. إذا غنمشي l'Excel. Déjà j'ai saisi le tableau. إذا liste des notes d'informatique. عندي le nom, les noms هنايا. عندي note 1, note 2 et la moyenne. La chose qui est très simple هي نكتبوا la fonction. إذا je vais faire égal. La fonction, bien sûr, il y a la fonction moyenne. Je vais utiliser ou écrire MOY. راه كتطلع لكم كما شفنا في الحصص الماضيه كتطلع لينا الاسم ديال لا فونكسيون. غادي نكليكي عليها هنا. غير نكليكي غادي نسيليكسيوني نومبر 1 بوين فيرغول نومبر 2 غادي نسيليكسيوني ما كتبتهمش وتقدروا تكتبوهم ب3 بوين فيرغول سي 3. vous avez le choix. وغنسد القوس ديالي وغندير اونطري. اذا هنا حسب ليا لا موين ديال 13 ونص و 15 هي 14.25. ثم باش نطبق على لي زوطخ زاليف غادي نغوكوبي هاد لا فورمول هادي اون با. داكوغ. اذا هنا لا ميم شوز غيحسب ليا ب4 و سي 4. هنا لا ميم شوز ب5 و سي 5. وهنا لا ميم شوز غيحسب لينا لا موين ديال ب6 و سي 6. إذن voilà, le tableau maintenant il est rempli avec la moyenne des élèves. Nous avons la question numéro 2. Comment peut-on représenter graphiquement les notes de ces élèves? كنا هضرنا في البداية ديال الدرس بأن ما بين الأشياء ممكن نصايبوها sur Excel هما لي غرافيك أو المبيانات. إذن هنا المطلوب في هذا السؤال هو نصايبو مبيان اللي غادي نريبريزونطيو فيه هاد لي نوت ولا هاد لي موين ديال هاد لي زيليف. Alors, غادي نمشيو l'Excel. Je vais sélectionner les moyennes tout d'abord. غنمشي l'insertion. إلا عقلتو راه كنا شرحنا فين كاينين لي غرافيك كنا شفناهم sur insertion. وهنا راه تيبان لكم هاد لو جروب كامل سميتو غرافيك. إلا لاحظتوا كاين بزاف الاشكال ديال لي غرافيك. كاين على شكل هيستوغرام اولا على شكل اسطواني اولا افقي. هنا على شكل دي كورب. هنا على شكل سيكتور فورم دو بار ار ainsi de suite. اذا هنا مختلف الاشكال ديال لي غرافيك selon le besoin على حساب المعطيات اللي عندنا. غنختاروا مثلا على شكل كورب. بالنسبه لينا في هذا لوكا هذا يمكن لينا نستعملوا كولون. داكوغ. نحاولوا نشوفوا لي دو. il n'y a pas de différence. هنا غادي نستعمل كورب. جو في كليكي مثلا على هاد كورب افيك مارك. اوتوماتيكمون لو غراف ديالي لا غراف ديالي تصاوبت. فوالا. هنا اعطاني ها هي 14.25. التلميذ الثاني 11. التلميذ الثالث 13. التلميذ الرابع عندي 15 ونص. ولكن هنا ما عطانيش الاسماء. عطاني 1 و 2 و 3 و 4. سماهم 1 2 3 4. اذا غنكليكي بوطون دروا على المبيان وغادي نمشيو ل sélectionner des données. اذا نكليكي على sélectionner des données. vous avez la liberté de choix. اما بوطون دروا بالنسبه اللي عنده دي فيرسيون واحده اخرى ديال اكسل فرا الفوق عندكم في كرياسيون عندكم sélectionner des données. donc les deux façons sont juste c'est la même chose. je clique على sélectionner des données. غنجي لهاد 1 2 3 4 وغادي ندير موديفي لان حنا ما بغيناش يعطينا 1 2 3 4. بغينا الاسماء ديال التلاميذ. اذا غنجي
ديريكتومون وغنسيليكسيوني الاسماء. راه تيبانوا ليا في الاسفل بانه راه عطانا تبدلوا هذوك الارقام وتعوضوا باسماء. غندير اوكي فوالا. وغنجي لهاد سيري 1 لان ما عنديش عنوان بالنسبه لا كورب ديالي، وغندير موديفي هنايا الفوق. راه عطاني واحد لاكاس سميتها نون دو لا سيري، غنسميها moyenne ولا note quand vous voulez. Alors, je vais mettre moyenne informatique. Moyenne informatique. Espace, ça manque un espace. Voilà. Moyenne. Alors. Alors, c'est pas grave, je supprime ونعاودها informatique et je clique sur OK. Voilà, OK. اذا هنا راه عطانا هنا لو تيتر ديال ميبيان ديالنا هو موين انفورماتيك. هذا اللي ادغوات هاد لا ليجوند فنقدروا نمسحوها او نخليوها. هنا ما عندناش يعني دي زانديكاسيون، فنقدروا نديروا ليها سوبريمي ونخليو فقط لو تيتر. اذا موين انفورماتيك، وهنا سناء فاطمه الزهراء اشرف مروان، وهنا لا نوت ديال كل الف. Alors on peut ajouter هنا باش يبانوا لينا لي نوت ديال لي زيليف شحال بالضبط، كل الف شحال عنده بالضبط. اذا هنا جو vais mettre غنزيدو les notes ديال les élèves sur la courbe. je vais cliquer là sur la courbe حتى يبانوا عندي هاد لي كخوا هادو sur les points, où je vais cliquer bouton droit, ajouter des étiquettes de données. Donc je clique et voilà, هنا غيعطينا plus précisément كل élève شحال عنده في la moyenne 14 25 11 عندنا هنا 13 15 et demi. Et voilà, notre graphique il est fait.